جاتا، ہون ریتکا، وتی ہڈ پروشتگ، آ زان فٹبال ءِ دردا بھی زان، آ زان فٹبال ترقی بھی چون کا۔ تو آئی ءِ دیم ءَ نیارے کہ فٹبال ترقی نہ کا۔ گوادر ءَ فٹبال ءِ بدحالی ءِ سرا شور ءُ سلائی دیوانے۔ بابا بیزنجو لیبی پٹ ءَ فٹبال ءِ پدمنتگی، گوادر ءَ فٹبال ءِ باندات ءُ گوست ءِ سرا اولی برا سلاہ ءُ شوری دیوانے برجم دارگ بوت۔ گوادر پدا کہ استیں اسلم کٹیا پرچا پیداک کنگا نے؟ اللہ بخش گبول پدا پرچا پیداک بیگا نے گوادر فٹبال ءِ توکا؟ یا ماسٹر دلپل پیداک نہ بیگیں پرچا؟ اسماعیل چوہدری پیداک نہ بیگیں؟ ماسٹر رمضان پیداک نہ بیگیں؟ تو اشی مطلب اشی کہ تئی فٹبال کہ زی بیتا مرچی نہیں۔ یعنی شمارا ای ڈی اے منظور ہے یا کہ منظور نہیں؟ اشی بارے شما کس ہچ نہ گوشگے۔ انی پردن پردن شمے کرا انی کہتے میں شما اظہار بکنے مارا ڈی اے منظور ہے یا کہ منظور نہیں۔ مئے ہما کوانیں کھلاڑی مارا لوٹا، ہما مئے کوچنگ بکننتے، ہما مئے سربراہی بکننتے، ہما مئے ٹیم ءَ ببرنتے۔ انٹرنیشنل سطح ءَ ما بچاریں، ہر کس گراس روٹ ءَ چہ زیری، آئی ءَ چہ اشیں کہ مطلب اکیڈمیز۔ دیوان ءَ گوادر ءِ کماش ءُ ورنائیں لیبیاں ہوار لس مہلوک ءَ بہر زرتگ۔ دیوان ءَ گوادر ڈسٹرکٹ فٹبال ایسوسی ایشن ءِ تہا نابودیں مردمانی سروکی ءُ سیاسی زوراکیانی سبب ءَ گوادر فٹبال ءِ پدمنتگی ءِ سرا زہرشانی درشان کنگ بوت۔ دیما برگ نہ بیگ ءَ اور بچکاں ایکٹیویٹیز دیگ نہ بیگ ءَ، ٹھیک ہے، ٹورنامنٹ کنائینگ نہ بیگ ءَ، ٹورنامنٹ کنائینگ بی تو فٹبال دیما رو۔ آ ڈی اے پہ ادارے یک مزنیں، آئی توکا فنکشن ہچ نیست ہیں۔ فنکشن بہ بی نوجوان فٹبال ءَ دا باز ہیں، شریں کلب ہست ہیں اور آ کلب دیما برگ با۔ ٹھیک ہے، اور دومی گپ مین چیز اش ہیں کہ ادا ہما گریڈ چارگ نہ بیگ ءَ، مطلب یک لیول سجے کلب دے ایر کنگ بیتگاں، گریڈ 1، گریڈ 2، مطلب باید بہ بی ہما چانڈی بہ باں کلب، لاتے اسے فوکس کلب ہستاں، آ فارغ کنگ باں تو فٹبال ایک اہمیت پیداک بی۔ کہ مئے گراؤنڈ، مئے دوئیں گراؤنڈ کہ استاں زوال آں یا کہ خراب آں، اے کسے ڈی اے پہ نااہلی وجہ چہ خراب آں۔ بلے بیا کہ ہمے فٹبال کلب استاں، مروچی ما اگاں ہمے فٹبال کلباں بروئے بچارے، اے کلب چیا چو خستہ حال توکا آں، پرچا اے چو ویران آں، پرچا پرشتگ آں، اے کیا کتگ آں؟ اگاں آ گراؤنڈ تے ڈی اے پہ کتگ آں، گڑا اے کلب کیا کتگ آں؟ کلب و ڈی اے پہ نہ کتگ آں۔ کلب مئے ہمے کھلاڑی آں یا کہ ما وتی ہمے کلب ءِ کہ ممبرز ایں، مردم ایں، ما اے کلبانی سنبھالگ نہ زانتا۔ کماشیں لیبیاں وتی دہر ءَ فٹبال ءِ وشیں نوبت ءُ انی زوال بوہگ ءِ سرا گپ ءُ تران کت۔ مئے دور ءَ یکے وتی کلب ءَ چہ جو استے باز جو استے متاثر بیتا۔ ہر یکے گوں وتی کلب ءَ گوں جو استے ٹریننگ بیتا یا جاگہ بیتا، ہما جم بیتا، سیکرٹری آنی گوما اور یک جاگہ پریکٹس بیتا۔ اور ما مرچیگیں پلیئر ءَ سمجھگیں کہ استے ہر یکے وتی ٹیمانی گوما لگاؤ اور محبت نیست۔ مرچی دا گپ بیگے فٹبال زوال ہیں یا زوال نہیں، ہمیں گپ بیگے۔ او وتی پلیئر کہ ہما جندے تی ہست، ہما یعنی گوما تو وتی جندے ایماندار بہ بے، وتی کلبا گوں ایماندار بہ بے، تو روچ یک روچ، جیسے ماہ توکا سہ روچ، دو روچ، یک روچ، ماہ توکا تو چار روچ دات کت نہ کنے ٹیم واسطہ اور تو فٹبال جنے گوادر واسطہ۔ گوادر ءَ ٹیلنٹ باز ہے، ماشاءاللہ، شرے شرے ٹیلنٹ ہستاں، بلے ایشیں کہ ادے ڈی ایف اے یا استیں مئے ادارہانی ہما کمزوری ءِ وجہ ءَ چہ آ کھلاڑی دیما آئیگا نہ آں۔ باید ایشیں کہ ما ہر وہدا جہد ہمے کتا کہ ادا استیں اکیڈمی بہ بنتیں، فٹبال اکیڈمی اڈ بہ کناں تاکہ نوکیں جنریشن مئے دیما بئیتیں۔ اور آیانی سرا کار کنگ بہ بی اور سینئریں پلیئر اہمیت دیگ بہ باں، چیا کہ جونیئر پلیئراں جب تک سینئر پلیئر گوما نہ باں، آ کھلاڑی دیما نہ رواں۔ گوادر ءَ اولی برا لیبا گوں مہر کنوکیں مہلوک ءِ مچی ءَ اے پدر کت کہ انگت فٹبال ءِ مہر چہ دلاں در نیاتکگ، بلے الم اش انت کہ فٹبال ءِ دیمروئی ءَ گوں دلپہکی ءَ کار کنگ بہ بیت۔ جاوید بلوچ، گوادر ءِ توار، گوادر۔